كبير. يقول الله يصبرني على فقد مضناي اللي كان له في القلب صولة وجوله، يمشي مع دمي كذا رايح وجاي حتى تسيد فيه عرضه وطوله. راح وتركني دون ما يسمع انباي، راح وترك حب قديم بسهولة. يا روح روحي يا غدا روحي وماي، يا مصدر انفاس القصيد وذهوله. انا لشوفك وابتساماتك احتاي، لمرني طيفك ولمر زوله. والشوفة محياك مطاب مسعاي، الفكر لو صالك تردن حلوله. لو جيت لك مشتان ومطالب دواي، كني مطالب حرب تحرير دولة. والشوق صوبك بان اللي كان مخفاي، ظهور مرسي للنظام وفلوله. ما كان يدري عن معاناتي يا اخواي، واليوم ما غير النقاشات حوله. كنت بخفوقي تملك الشور والراي، مثل البنوك اللي يتصرف عمولة. رمسه معك تسوى حياتي ودنياي، ونظره من عيونك حصابي ولوله. فرح اذا اقولك لشخصي معناي، فرحة مضمر يوم تسبق ذلوله. في شوط للنوق الاصايل ومطاي، شلت بكسر التيم كاس البطولة. وعطيل ترنيمة حكاويك مصغاي، وقول دون شعور بيصفقوله. واليوم عني كنك براي مدهاي، راعي العواذ الماك حصل قبوله. عن حبنا في سكة صدمة انفاي، طريق درب الود ما ينصحوله. مهمهم حرمان شخصك ومثواي، والقلب وحزانه وحاله وهوله. يبغونك انت في حياتك بلياي، يمرك معاهم بد ما فكروا له. دريت وين انت معاهم وداي، فكر وشوف خطابهم من اصوله. وقم يا نديبي شل خطي وشكواي، والريس خله عند عداد فوله. ووصل من في الشعر نادر مسماي، لا خط من شعر النبط يسمعوا له. الاول بشرعي ومبداي، وكلن يأيدني بقولي وقوله. الشاهد الله ما مدحتهم وزاي، في هده ومده تبين فعوله. لسعيد بن ياسر خطابي ومغزاي، الله يرحمه ويغفر له. لسعيد بن ياسر خطابي ومغزاي، حله نطالب فيه مندور حوله. النادر الفذ الفحيم المنقاي، له في القصايد والجزاي المطولة. والرد يقول يا اهل الجواب اللي جدايه معناي، شكوى نديم اللي كرام من اصوله. يا مرحبا واهلا بنا باهل الراي، ساس المعزه والنقاء والرجوله. يا اهلا عدد ما شع البرق سراي، ونهل ودقة واستمر بهطوله. ولا تقول يوم اتخر الرد منساي غيرك يا وسام البطولة. يا مسندي الواقي وظلي ومذراي، ودمن يحل المعضلات بسهولة. ولد الزعيم اللي يوجه له الراي، وتنكف ركاب اللي يبى زبن حوله. وانا بعدني بصغر سني ومصاي، الديب ما يبى الرفق والمخوله. ودعوة الرفيج اهتم به قبل دعواي، وجه بصفة لين تشفى غلوله. ويعالج القلب الاسير المشقاي، على كتاب الله وسنة رسوله. وتبات في هودق سرير مخفاي، لما جناح الليل مرخيص دوله. بعيد عن مغرض وحاسد ووشاي، عند الوليف اللي يتمنى وصوله. ومزخر في ما به ضجيج ولا زعاي، الا ابتساماته ورنة حيوله. المشاهدة يغني عن الزاد والماي، صافي ثمان منه له معلولة. وعزي المنة فيه هو البيض مبلاي، صارع هموم يسهر الليل طوله. وجرح الهواء كل من شديد التعلاي، صحيح عن علاجه بس يصعب حصوله. سؤاله.